الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. ذلك الذي يبشر الله عباده الذين آمنوا وعملوا الصالحات، قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى، ومن يقترف حسنة نزد له فيها حسنا، إن الله غفور شكور. عن عبد الله بن بريدة قال: سمعت أبي هريرة رضي الله عنه يقول: كان رسول الله صلى الله عليه وسلم يخطبنا إذ جاء الحسن والحسين عليهما قميصان أحمران يمشيان ويعثران، فنزل رسول الله صلى الله عليه وسلم من المنبر فحملهما ووضعهما بين يديه، ثم قال: صدق الله، إنما أموالكم وأولادكم فتنة، فنظرت إلى هذين الصبيين يمشيان ويعثران، فلم أصبر حتى قطعت حديثي ورفعتهما. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمدی۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعین، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ و عم نوالہ مارا شمارے جمعہ بابرکتیں روچا وتی لوگا آورت و جمع فرمائیت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مارا نیکی کارانی سعی توفیق نصیب فرمائینات۔ عزیزان گرامی، مروچی 10 محرم الحرام 1448 ہجری انت۔ یقیناً کہ مارا شمارا درسارا معلوم انت کہ محرم الحرام ءِ اے تاریخ ءَ یک بلائیں نوشیں حالے سن 61 ہجری ءَ پیش اتکگ ات۔ تو خیر، ایشی ءَ ما دو جمعہ تک انشاءاللہ بری، مروچی ما یہ تمہید ءَ بیان کئی۔ حضرت حسن و حضرت حسین ءِ آنی مطلب اش کہ فضیلت متعلقہ مروچی جمعہ تک دیما آ معاملہ پدا شتر سمجھا بیت۔ تو بہرحال عزیزان گرامی، ما شما بایدیں بسمجھنت کہ اسلام وقتی کہ مکمل بوت تو 10 ہجریہ یعنی ذی الحجہ ماہ پورا مکمل بوتگ ات۔ پدا 11 ہجریہ سیمی ماہ ربیع الاول اللہ رسول وفات بوت۔ تو اسلام توکا ہرچی کہ احکام قرآن و حدیث درو بیان بوتا۔ نو رندا پدا آئندہ چی واقعات بان، چی بان، نو آہانا دینے توکا آرگ و شامل کنگ، دینے پیتی توکا مان کنگ، دینے قبلے پچ کنگ و اشانا جاگہ دیگ، یقیناً کہ اے دینے گوما بلائیں سکیں عظیمیں زیادتی بی اگر ما چو بکناں۔ مرچی ما شما بچارنے، مئے شیعہ برادری اہل بیت محبت آڑے توکا امینچو برز شتا کہ امی واقعہ را ہمیشہ آنی زبان توکائیں اور ہمیشہ بس ہمی یکیں گپ، آ بس اہل بیت محبت آرا بس ہمی چیزا سمجھاں۔ چہ منی گوما ڈائریکٹ شیعانی گپ رپ، مسی چیشتی میسج وغیرہ، تو ایشانی گپانی جواب آ سوال کنا وغیرہ۔ تو یعنی مختصراً من شمارا ہمیں گپا گوشگ لوٹیں، ای گوشا اہل بیت محبت ہمیشہ بگو یا علی مدد، بگو یا حسین مدد۔ ذوالجناح دیما یعنی کہ بجک آئی گوشے توکا وتی فریاد ہم بگوش، سال پہ سال وترا بجان بچو، ہون ریچ کا، ماتم بکا، گلی بازار ہم بند بکا، بس اہل بیت محبت ہمیشی۔ واللہ اگر ای دینا تو انگریز سرا پیش بکنے، بچاری کہ تو تر چون ہون ریچ کتا، حیران بی چون مذہب۔ حیران بی چون دین کہ وتر بجاں، ہر سال پدا وتر بجاں۔ یعنی ای چیزا را یک رسم جوڑ بکن۔ آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دورا زن واقعات نبوتا؟ حضرت امیر حمزہ سید الشہداء مثلہ کنگ بوتا۔ اللہ رسول را آئیے موت شہادت چچو یعنی درد بوت۔ ٹھیک ہے، اگر اصول مطابق شہید بوتے، اصول مطابق کسی شہید بی انسان یعنی برداشت کنت، اصول مطابق، یعنی تو مردمی ہر تیری جا، ہاں شہید بو، تو ہر کساں تیری وارتگی، یا ہر کساں کہ زہمی لگتا، ہر کساں کہ اشرا مطلب اشی کہ بلائیں جرحی اتکا، بلائیں ٹپی اتکا، وفات بوتا، یہ تو نارملیں گپی جنگانی توکا۔ ظاہری جنگ و ہمیں چیز نام ہے، تو منا بجا من ترا جی۔ لیکن یک مردمی آرا پورا گوشاں ببر، پونزا ببر، چمن درکان، شکما چاکاں، لاپے توکے سجیں اشیاں کش، مردم آرا ای وڑا بے حرمتی گوما، ای الگ چیزی، ای بھی ظلمی۔ حضرت حمزہ شہید ہیں، انچو تک صحیح ہے، لیکن دیما جو مثلہ بوتا وہ ظلم ہے۔ ابو سفیان اے ٹیما مسلمان نیا، مشرک یا گوشتی، برو بچار تی لاش مسلمان، بلے ما حکم نہ داتا، بلے آن کتا، یعنی راضیت، بلے رندا مسلمان بو، اے ٹیما ما گپا۔ تو یعنی اللہ رسول وتی جندے، مطلب شی ناکوئے گوار، یعنی وتی تروارا نیلیت کہ بلکہ تو برداشت کت نہ کنے۔ بی بی صفیہ را، بی بی صفیہ چک وت یعنی کہ گوشی وقتی کہ من شتوں، سمجھتے نا؟ وتی مطلب اشی کہ ہما ماتے دارگا اللہ رسول فرم بداری میلی، تو منا آنگو گوشی چو دستی گورگندی جتی برو مانگو، ات وتی براتے لاشی چارت، انتہائی صبر، انتہائی صبر، انتہائی تحمل، چوشیں جنین برداشت، یعنی تجربہ حیران کن مردمار، جنین آدم چو وتی براتا بگندی، چو برداشت بکن، بالکل برداشت کو۔ انا للہ و، ہر سوچ دور رکھے، لیکن نہ کوئی ماتم، نہ کوئی چیز۔ اللہ رسول پر چچو وقت حضرت حمزہ شہادت جی بعد واجہ حیات ات۔ شہادت و 3 ہجری ابو، غزوہ احد توکا ابو۔ اللہ رسول 11 ہجری وفات کو۔ یعنی یہ دوران تو 10 سال، بجن 10 سال کاملی واجہ رسے۔ کجا واجہ ماتم کو؟ یکی حمزہ و شہید نبوتا، اللہ رسول جندے نزدیک چچو مردم، چچو صحابی، ہر صحابی واجہ کرے ایک بلائیں اہمیتی داشتے۔ کئی واسطہ واجہ ماتم کتا؟ واجہ الٹا حدیث ہستی کہ ماتم کا مودم گونی دستم گونا جا، وتارا چوپی، وتارا پنچو جا، چمن نہیں۔ تو یعنی عجیب و غریبیں گپے کہ یک چیزے کہ اللہ رسول منع کتا، پریکٹیکلی واجہ وتی زندے توکا حضرت جعفر کے، حضرت علی برات نہیں، اللہ رسول چیز، اللہ رسول صلی اللہ علیہ وسلم اگر رشتہ گوں علی بچارے تو ناکوزت کی، جعفر و علی براتی، علی بن ابی طالب، جعفر بن ابی طالب، سمجھتے نا، ابی طالب کے، سمجھتے نا، عبدالمطلبی چکی، عبداللہ کے اللہ رسول پت، عبدالمطلبی چکی، محمد بن عبداللہ بن عبدالمطلب، ابو طالب بن عبدالمطلب، علی بن ابو طالب بن عبدالمطلب، تو واجہ چی بو؟ ناکوزت بو۔ تو ناکوزت کودا جنگا شہید انت۔ اللہ رسول بی بی عائشہ فرمانی مسجدہ نشتہ انچو یعنی غمزدہ انت۔ تو یک مردین آدمی اتک، بی بی عائشہ فرمانی ما ہمیں حجرہ چی، ہما ٹونگا چی چارگا تو، ہما دریچہ سورا کی کمو کی است ہما چارگا تو۔ یک مردی اتک، یا رسول اللہ، جعفری لوگ مردم سک گروگایں۔ واجہ فرمائے، برو خاموشش کن، وہ مگرویت۔ گروگ شر نہیں۔ پدا چم کم و دیر نبود، نیم گھنٹہ اندازہ پدا یو سک گروگاں گوں مرینگ نبا۔ واجہ نو غم ہے، بی بی عائشہ فرمانی من چارگا ہوں۔ واجہ مسجد نشتہ، منی حجرہ مسجد دروازہ حجرہ توکا، ہمیں مسجد توکا پچی۔ پدا واللہ بی بخاری حدیث ہے، بی بی عائشہ فرمانی من اچھی بدی نو پیدا، سیمی برا پدا۔ واجہ فرمائیں، برو گڑا ایش دپاں آک مان کن، برو گڑا ایش جنینانی دپاں آک مان کن۔ سمجھتا؟ بی بی عائشہ گوشی، من چوتا گوشت، من گو یکی ترا و کنٹرول تو کت نہ کنی جنینا، دومی تو واجہ را بی بی نیلے پہ سکون، آرام و راحت نیلے، واجہ وتی غمے توکے تو ہم نیلے یو۔ سمجھتے نا؟ تئی یعنی کہ دست آکی ببات گوشی، من گو ترا چون انت؟ وتی دلا گو یعنی۔ تو بی بی عائشہ وتی گپ روایت کن۔ تو اگر اجازت بوتی وڑی چیزے واجہ گوشتگ بیائے ماتم کنت۔ بابا، اے ماتم وتارا جنگ، وتارا پروشگ، اے روچاں توکا چچو مخلوق مری، چچو مردمانی مطلب بیمار بیچار اسپتالا شت نکنا، مخلوق چچو پریشان با۔ من وت ہمے روچاں توکا حجا چتکو سے روچ من تکلیف بوتا کراچی۔ اندازہ بجن چچو مردم ذلت بی۔ کراچی بند بی، حالات خراب باں، دزانا موقع رسی، مخلوقانا لوٹمار کنن، پورے ملک بند۔ صبح اتکا کہ پورے نیٹ بند آں، اسلام آباد، کراچی بغیر بدارا نیٹ میٹ بند بند، سے روچا ٹیلیفون تو کت نہ کنے، چی کت، ملک انچو بی، پورا ہمیشانی کنٹرول توکا انت۔ تو گوشے زنا، اے پورا ہمیں ایران ہے، تو نہ گوشے کہ پاکستان ہے۔ پورا ہمیشانی کنٹرول، چہ مستر کستر درو ہمیشہ برزا مستر وغیرہ۔ تو یونی کاری کنے، برو ایران بکن، ہمودا کہ تی حکومت تی، برو مانگو۔ لیکن چی مانو مرچی مسلمان بھی سمجھا کہ ہمیں چیز دین انت، ہمیں چیز دین انت۔ تو اے واللہ جواد نقوی ہستے، خیر، چو کموکی نرم طبیعتی، بلے بری بری وتی ہم اصلہ رگا ہم رو، بلے خیر اکثر شریں گپ بھی جن۔ جواد نقوی شیعانی ایک بلے عالم اسمیت وشی، اگر کسی نیٹا سرچ کر جواد نقوی بلک کیتی۔ اے گوشگاں اے درو جو ذاکر، اے جو محرم مجلس وانا، ہر یک کر یک یک مجلس یا زر رسید۔ یک مجلس ء 30 لکھ، 35 لکھ، 50 لکھ، ہما مطابق ء کہ چچو مخلوق آرا پسند کا، کجام ذاکران را ہمچو زر را رسید۔ تو ایشان بگو بیا اللہ ناما حسین محبت منی مجلس ء بوان بر بیتی۔ گوشی بیتی من دستے چکی، من دستا چکی من ذاکر، ذاکر چی اڑکئی کچکے وارتا کہ 35 لکھ، 40 لکھ یلا دا کہ مفتا ادا تی واسطہ مجلس ذکر کا یا حسین، یا حسین کا۔ ایشانی گروگ، ایشانی ہرچی درو، ایشی پشتا ایشانی مفاد انت۔ عام سادہ مردم و بزگ سادہ مردم و عوام و سادہ چیزی۔ عوام بزگ چیزاں ہمیں وڑے۔ واللہ اے درو کروڑ پتی کویا چی بنگایا۔ اے درو بلائیں بلائیں بنگلاں چون نشتگن۔ اے گوشم میں جان خطرہ ہیں، آخر ما اشکا و نوانا۔ باقاعدہ وتار ہما وڑا ہمیں جنت مجلس توکا بجن وتار پنچ بجن عوام و گندی کہ منی واجہ کے ذاکر کے پنچ جنگ من چا پشکی میں آؤ گنتر وتار لیٹ دیانو کر۔ سمجھتے نا، نو اشارہ ما اسلام داتا۔ سمجھتے نا، تعزیہ بزور برو کورا دور دے، آوا دریا توکا دور دے، اے میں اسلام بنتا۔ یا علی مدد بگو بزاں تو پکا مسلمانی ہے۔ یا حسین مدد بگو بزاں تو پکا مسلمانی ہے۔ ما شما یقین بکنا ہمیں چیزاں چی پنا متاثر اچھے، ما ہمیشہ نیٹ تو گندا۔ فیس بک و سوشل میڈیا و یوٹیوب وغیرہ، ما شما واقعی وہی وہ صحیح گوشگا۔ بلے ما شما نزاناں چچو گپ شیعانی کتاب، مطلب بحار الانوار بہ بی یا جلاء العیون بہ بی، یہ مجلسی باقی جو کتاباں چچو گپ چہ وتا جوڑ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم پشتا کہ مطلب اشیں کہ دروگیں حدیث دنیا توکا چلتا، پدا محدثین کشتگاں دنیا رشتہ دروگی۔ ای موضوع حدیث کو میشی آئے۔ گڑا تو چیش تی 12 امامانی پشتا دروگ بندگار چی بی؟ انچیں انچیں گپ سازتا تو سوچت بھی نہ کنے کہ ای گپ۔ واللہ منی گوما شیعہ بیس کتا گوشی کہ جنتا علی و حسن دا حسین دا جنتا دے کس دات نہ، اندازہ بجا ای حد تک شاید ذہن بنے تا۔ جنت ہما مردم رو جو یا حسین و یا حسین بکن، حسین اچی مدد طلب بکن، علی اچی مدد طلب بکن، علی ار مشکل کشا بسمجھی، حاجت روا بسمجھی۔ اور میں توکا بازی مردم وتی گرانی کار کا یا علی مدد، تو نظام شرکے توکا مبتلا بوگا۔ شرک چونی خطرناکیں گناہ۔ تو شہادت حسین مفصل واقعہ انشاءاللہ دیمی جو بیان کی۔ مروچی جو منی واقعہ ہیں، ات بطور تمہید تک ما شما بسمجھاں کہ حضرت حسین اللہ رسول ہر چچو دوست ہے اور مارا ہم دوست ہیں۔ یقین بکن حضرت حسین، حضرت حسن، بی فاطمہ، علی، خدا قسم ہے، رب کعبہ قسم ہے کہ مارا دوست ہیں۔ تو چیش تئی مارا نادوست انت؟ بلے ما آ دوستی ءَ نہ کن کہ ما بوشم بیا میں مدد بکن، بیا حسین میں تو مشکل کشا بو، ما ترا توار جناں، تو میں مطلب اشیں کہ مشکل کشا و حاجت روا۔ ای محبت مارا آئیے جندے پیروکا نانا ہم منا کتا۔ حضرت علی کجام روچا مطلب گشتا کہ بیا منا مشکل کشا بسمجھے، کجام روچے گپی جتا؟ قصہ و باز است۔ اگر تو ایشانی قصہ کتاب بوانے تو حیران بے۔ سمجھتے نا؟ لیکن اس کی قصہ را فائدہ ہی نہیں ہے۔ اس کی قصہ کیا آئی پشتا مطلب اشی دروگ ہیں تو چی فائدہ؟ اشی اچی تو ترا ہچ فائدہ نہیں۔ تو گوشی مقصد اشی عزیزان گرامی، زیادتی کنگ، دین ءِ پیتی ءَ پچ کن، قبل ءَ پچ کن، ایتکا دگہ چیز مان کنگ، ایشرا نہ گوشن دینداری۔ سمجھتے نا؟ ایشرا نہ گوشن کہ دین ءِ حق ادائی۔ ایشرا نہ گوشن کہ تو بزاں دین ءِ حق ادا کت۔ اے سوال پیداک نہ بی۔ تو اللہ ءِ رسول فرمائیں، لا تسبوا اصحابی، خبردار منی صحابہانا زاہ نہ دیت، برا بلا نہ گوشت۔ فوالذی نفسی بیدی، قسم ہما اللہ ءِ کہ آئی دستا منی ساہ انت۔ لو ان احدکم انفق مثل احد ذهبا ما ادرک مد احدهم ولا نصیفا۔ خدا ءِ قسم، اللہ ءِ رسول فرمائیں، شما اگر کوہ ءِ قد ءَ سہر، احد کوہ کہ 6 کلومیٹر سنائیں، احد ءِ کوہ ءِ قد ءَ شما سہر بر بکنے، منی صحابہ یک لاکوٹی، یعنی یک مشتی دان، جو، گلہ، کچھ بھی اللہ ءِ راہ بداں، منی ہمے صحابہ ءِ داتگین فضیلت اللہ ءِ کر گیشتر بی۔ تو سہر بدے، آ بھی احد کوہ ءِ برابر۔ وجہ اشی کہ آ ایمان، تئی ایمان چون برابر بوتو کاں؟ آئی ءَ نبی سر ہما ٹیم ءَ ایمان آورتا کہ ایمان آرگ اشکر ءِ دست ءَ کنگ بوتا، وتی جان دیگ بوتا، سر قربان کنگ بوتا، ایمان آورتا۔ آ صحابی رسول ءَ را ایمان ءِ حالت ءَ ملاقات کنگا ایں، پشت ءَ نماز کنگا ایں۔ واجہ چرائی راضی، آ چہ واجہ راضی، اللہ چریشر راضی، چہ اللہ راضی، رضی اللہ عنہ و رضوا عنہ۔ من تو چون آنی قد ءَ سر بوت کناں؟ مرچی یک انچیں مردمے کہ وتی استنجا نزان، صحابہ خلاف گپ جا، ابوبکر خلاف گپ جا، عمر، بی بی عائشہ، سورہ اگر تو نورا بچارے، بی بی عائشہ شان 10 آیتانی توکا بیان کتا اللہ۔ شان بی بی عائشہ، پاک دامنی بی بی عائشہ۔ قرآن بیان کہ انگا بی بی عائشہ را چونی، چونی گپ جا۔ آیا اللہ وتی نبی لوگا اچینی کنتی جو بقول تو چوشینی بی بی؟ لیکن چی کنے نو ضد نفرت۔ قسم خدائے، رب کعبہ قسم، شیعانی وتی کتاب، من وت دیستا۔ شن لکھتا کہ امام حسین آرا مئے پت و پیروکا کشتا، بلے ما نہ کشتا، مئے آبا و اجدادا کشتا، ما نہ کشتا۔ یعنی اصل ہمیش انت۔ امام حسین وقتی کہ ایشان لوٹاری خط و کتابت کو، بیا ترا ما ادا مطلب سردار کناں، تئی سرا ما بیعت کناں، بیا ما انچو ہزار مردماں، ما انچو مئے تعدادیں، بیا ادا دمانتی حکومتی قائم بیت۔ تو وقتی کہ حضرت حسین وتی ہما، یعنی مسلم بن عقیل را دات، تو وہ آئی چی بے دردی گما تنہا یلہ دات۔ آخر کہ مسلم را شہید کت، مسلم خط را دانو نیائے۔ امام حسین را حال معلوم بوت کہ شہید کنگ بوتا۔ نو مشورے کو وتی می خاندان مردم گوشتی، نو ما وتی پتے بیرا، ما وتی آئی چک بھی گون اتاں، ما وتی پتے بیرے انتقام گرا۔ سمجھتے نا؟ تو انداز بجا، الکوفی لا یوفی، کوفی وفادار نبی ہمیشہ۔ قیامت تک اللہ اشانا ذلیل کتا وتی دستے گوں تر جنا۔ تو ای مجا، منی نہ جائی، زید امر بکری مجا، وتارا وت جن۔ اور مستری ظلم ایشے کہ ای دور پسٹلے دورے، کلاشے دورے، انگا تو گرے کار چو تر چو جنے، گرز جنے۔ نو کلاشن ملاشن دورے، نو کلاش و پسٹل استعمال کن، نو دور چینج ای، چینج your mind, دور چینج نو ہنگامہ، نو بس ہمیں کارا بکا۔ مانی کم بس امام حسین محبت، یا حسین، یا حسین بکا۔ عجیب یعنی دینارا چون کتا یل داتا۔ واللہ یقین بکا اگر تو عقل سر سوچ بکا دین ہمیشیں جو درو لینا یا حسین، یا اللہ نبی انچو سوچ داتا۔ بلے چی کنے نو، نو چونکہ ایشانی ہر وقت گپ ہمیشی، وقت تو یلہ دے مارا بھی متاثر کتگ۔ میں مردم چچو متاثر ہمیشن چی۔ سمجھتے نا؟ اللہ رسول فرمائنی کہ عاشورہ روچک بداری، اسے سبیل لگائنے۔ آپ بھی دے، اڑے حضرت حسین تو تنک بوتا، تو ادا پر پر چوپے ورے۔ تی چونی محبت؟ یہ چونی سی دوستی؟ آ تنک اتاں تو ادا ورگ ء پر پر بریانی انت تو، شربت انت تو، اے انچیں یعنی کہ نیاز دیگ انت تو چی کنگی، عجیب یعنی تی محبت انت۔ ہر جاگہ ورگ انت تی سرگ انت، اے محبت ایشانی۔ آ اودا تنک و گژنگا ایشی محبت بچار۔ عجیب الٹائیں محبت انت۔ تو منی عزیزاں، حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ بی فاطمہ حضرت علی اولی چک انت۔ حضرت حسن 3 ہجری پیدا بیت۔ اور پدا ہمشیر کا حضرت حسین پیدا بیت۔ دوئینانی اللہ رسول عقیقہ ہم کت۔ اور واجہ تحنیک کو نائی جات و شین دپا دات۔ اور واجہ ہمے پیم ایشانی مودان زرت و سر کے ساتھ مودانی ہم وزن چاندی بھی تقسیم کت۔ یعنی دوئیں کار اللہ رسول وتی نماسگانی واسطہ کتگ ات۔ تو اے مستحب عملی، ترا چکی بھی جنک یک پسی بکش، بچک دو پس، آرا تہنیک بھی بکا، یعنی کہ نائی چیزی وت یا دینداری نمازی مردم فرمائے جائز کہ مجھے دپے توکا، اے سنت ہیں، اے اللہ رسول اے کار فرمائیں تا۔ تو بہرحال تو حضرت حسن حسین اے دوئیں مطلب شیں کہ اللہ رسول پسندیدہ واجہ دوئیں نماسگ ات۔ حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ بارہ کہتے ہیں کہ یک روچی وقتی کہ حضرت حسن لیبا ات تو حضرت ابوبکر وتی کوپگا کت، وتی کوپگا چستی کت اور فرمائنتی کہ تو منی واجہ نبی رنگ ہے، علی رنگ نے، علی اشکوئی گپ کندگا لگ۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم چک ابوبکر را دوست بوتگ ات۔ عن عقبہ بن حارث قال صلى ابو بکر العصر ثم خرج يمشي فرأى الحسن يلعب مع الصبيان فجعله على عاتقه وقال بأبي شبيه بالنبي لا بشبيه علي وعلي يذهب۔ دیستی کہ عصر نماز ونت حضرت ابوبکر، دیستی حسن لیبائیں گو گونڈواں، زرت وتی کوپے کو، گوشتی کہ تو منی واجہ نبی رنگ ہے، تو علی رنگ ہے، علی گپے سر کندگا لگے۔ تو حضرت ابوبکر را انتہائی دوست بوتگ انت۔ حضرت ابوبکر را اللہ رسول خانوادہ درو دوست بوتگ انت۔ تو بہرحال کہ پدا سن 40 ہجریہ حضرت حسن رضی اللہ، حضرت علی شہادت چی بعد حضرت علی فجر نماز آگا بی، عربی شیعہ کشی تو حضرت علی شیعہ بی، عبدالرحمن ابن ملجم حضرت علی فوجا گون بی باقاعدہ ما ٹیما جو جنگ صفین وغیرہ بند۔ سمجھتے نہیں؟ ادرو تاریخی گپ ات۔ رند ہمیں کمانڈر حضرت علی ار شہید کن۔ حضرت علی شہید بوگا چی بعد پدا حضرت حسن خلیفہ بو 6 ماہ تک۔ رندا پدا حضرت حسن امیر معاویہ گم اتحاد کو، اے سالا رکشا عام الجماع۔ اللہ رسول ہما زمانہ فرمائیں تگا، ان ابنی هذا سید ولعل اللہ ان یصلح به بین فئتین عظیمتین من المسلمین۔ اے منی چک سرداری، اللہ اشی ذریعہ امید ہے کہ دو بلائیں جماعتیں درمیان اتحاد و اتفاق پیدا کر۔ اور پدا ہمیں اتحاد و اتفاق بود، واجہ پیشین گوئی برابر بود۔ تو حضرت امیر معاویہ ہر سال حسن حسین اہل بیت واسطہ گونی پر کتا درم را داتا۔ ہمینچو خیالداری کتا، ہمینچو داتگاں کہ آد نہ بیت۔ تو بہرحال اتحاد بو، اتحاد شریں چیزے، اللہ رسول وت تعریف کتگ ات۔ پدا حضرت حسن سن 49 ہجریہ، کسانی عمر یعنی 46 سال عمرہ وفات۔ چیزے کشن جنین زہر دات۔ بہرحال کہ ہمیں حالت توکا یعنی بیمار بو، چیزے روچ پدا وفات۔ تو حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ یعنی کہ قصہ ہمیشہ کہ 6 ماہ باقاعدہ خلیفہ بو۔ تو پمیشا حضرت حسن آرا رضی اللہ تعالیٰ عنہ آرا خلافت راشدہ توکا شمار ہے۔ چار خلیفہ ابوبکر، عمر، عثمان و علی، پدا پنچمی حضرت حسن ہے۔ و پدا رندا عمر بن عبدالعزیز آرا بھی خلیفۃ المسلمین توکا شمار کتا۔ و رندا پدا بادشاہیت بوت، امیر معاویہ را کس خلیفہ نہ گوشا، بادشاہی بو، آ بادشاہ تار گوشا۔ آئندہ پدا ہرچی کہ مستر و کستر بوتگا ملک چلائینتا، درو بادشاہ چلائینتا۔ بنو امیہ بادشاہ بوتگا، پدا بنو عباس بادشاہ بوتگا، اسلامی تاریخ ہے۔ بلے خلافت حضرت عمر بن عبدالعزیز کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نماسگی، حضرت عمر جو چک عاصم، عاصمی جنک جو لیلا ہیں، لیلا پدا حضرت عمر بن عبدالعزیز مات ہے۔ تو انہوں اندازہ بجائیں یعنی کہ حضرت عمری خون آئی توکا مان ہے۔ اور چچو مطلب اشیں کہ آئی بھی کسانی عمرے توکا، یقین بکن، انچی گونڈی عمرے توکا وفات کن۔ بعض لکھتا 39 سال عمر وفات کن، بعض لکھتا 40 سال عمر، یعنی گونڈی عمرے توکا وفات کن۔ تو بہرحال 2 سال و نیم خلیفہ بی، سن 99 ہجریہ چی بغیر تاکہ 101 کے نیم تک، رجب تک یعنی پدا وفات۔ لیکن ای وتی دوران 2.5 سال پوری ملک را انچو کت، زکات زوروک نہ بوت۔ ای بلائیں بلائیں لٹیران جو ملک لوٹتگ اتاں، درو زر جمع کت و پدا بیت المال توکا آورتاں۔ وتی حال ہمیشہ خلیفۃ المسلمین انت، لیکن پیماز ورگا انت۔ نان و پیماز پیش داشت دنیا را کہ ای وڑ عمر بن خطاب و ابوبکر حکومتی کتا، ای وڑ حکومتی کنگی۔ اور دنیا را پیش داشت کہ خلیفہ جو بھی مسلمان ہے، آ ننیندی تو وتی مطلب اشی کہ جائیداد نہ بنائیں۔ ڈنی ملکانی توکا بنگلہ و ڈنی ملکانی توکا جزیرہ نہ زوری۔ آ ننیندی تو وتارا برابر نہ کنت، وتی صرف بینک بیلنس ءَ پر نہ کنت، آ وت گژنگ بی، تنگ بیت، لیکن دنیا را خوشحال کنت۔ رب کعبہ قسم، تو ابوبکر اور عمر زندگی بچار۔ تو حیران بے، خلیفۃ المسلمین، امیر المومنین ای وڑ بنت۔ تو حیران بے کہ ای پیم ملک بادشاہ بیت، لیکن بوتا، دنیا دیستا، جہان دیستا۔ اللہ رسول سر جو زندگی بوتا، ہما وڑ کتا پیش داشتا۔ واجہ حال ای بوتا کہ سے سے ماہ لوگا آس روک نہ بوتا۔ سمجھتے نا؟ واجہ وقتی کہ وپتا تحت روت واجہ لگتگا، حالانکہ واجہ بلوٹتی بلائیں بنگلہ بس کت کو۔ ای مال فیء، مال غنیمت جو واجہ واسطہ اللہ حلال کتگتاں، ای درو تقسیم کتگنت۔ واجہ فقر اختیاری پسند کتا، باوجود کہ کروڑ پتی بوت کتگا، کرب پتی بوت کتگا، لیکن واجہ غربت والا زندگی اختیار کت۔ ہمیں روش ابوبکر عمر چلیت۔ تو منی عزیزاں، ای جو حقیقت میں دین مرچی مسخ کنگ بوتا، مرچی منا و ترا حقیقت دینا چی دور دارگ بوگا انت۔ تو حضرت حسین بارہ ما گپات۔ حضرت حسین بی فاطمہ بطنا چی دومی نمبر چوک انت۔ بی فاطمہ جو اولاد انت، حسن، حسین، محسن، اور جنکانی توکا زینب، ام کلثوم۔ اور ام کلثوم ہمیشی کہ رندا حضرت عمر سانگ لوٹے حضرت علی دات۔ اگر حضرت علی ءَ گوں عمر دشمنی بوتی، چون وتی جنکی دات؟ حضرت عمر عمر بھی مزن انت، ام کلثوم کسانی عمری، پدا بھی دات۔ گوشتی کہ ما دگہ نکاح من ارادہ نیستا، بلے اللہ رسول فرمائتا کسی منی قرابت کیت، ای آئی واسطہ نجات بری، من لوٹی من واجہ قرابت توکا بیائی۔ تو دنیا تاریخ شیعانی کتاب توکا موجود ہے کہ حضرت عمر ام کلثوم کو نکاح کو، علی ءَ را نفرت بوتیں عمر چون وتی جنکی دات؟ آ بھی کماش ات عمر، 50 سال چی برز عمر تی، سمجھتے نا؟ دات وتی جنکی۔ تو یعنی ما شما کموکی تی عقل پچ بکنا، ایشانی درمیان کوئی نفرت نہ بوتا۔ تو بہرحال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، الحسن والحسین سیدا شباب اہل الجنہ، یہ منی حسن، منی حسین دوئیں جنتی نوجوانانی سردار انت۔ یہ سردار انت جنتی نوجوانانی۔ سمجھتے نا؟ یعنی شنی فضیلت تا بچار۔ حضرت ابن ابی نعیم فرمائنی، قال كنت شاهدا لابن عمر، ما حضرت عمری دیوانا موجود اتوں، ما ٹیم با حجا شتگ اتاں۔ وسأله رجل عن دم البعوث، یک مردے جست کو دم بعوث بارا کہ اگر حالت احرام توکا مکس کے مردم بکشی، سمجھتے نا، مچھری مردم بکشی، ایشی حکم چی انت؟ فقال ممن انت، تو کجی ئے؟ آئی رنگ و ڈول و گد و لباس و گپ اندازہ بو عمر ءَ را، ابن عمر ءَ را، حضرت عبداللہ ابن عمر ءَ را۔ بل پدا بھی جستی کو تو کجی ئے؟ فقال من اہل العراق، مجھے عراقی ہوں۔ عراق مطلب میں کوفی ہوں۔ چہ عراق کوفہ یکی یعنی کہ یکیں جاگہ انت۔ گوشتی من کوفی عراقی ہوں۔ تو حضرت ابن عمر گو، قال انظروا الی هذا، ایشی بچارے، ایشی گوش دارے۔ یسألونی عن دم البعوض، منا مکس کے ہونے جستائیں۔ وقد قتلوا ابن النبی صلی اللہ علیہ وسلم، نبی چکے کشگے ٹیم جستی نہ کو کہ نبی نماسے کشگے چی گناہ ہے۔ مرچی نشتہ منا مکس کے کشگے جستائیں۔ وسمعت النبی صلی اللہ علیہ وسلم یقول ہما ریحانتین من الدنیا، دنیا منی خوشبو انت، منی چک منی ریحانتایاں، ای منی پلاں۔ اللہ رسول شرا بوچتا، اللہ رسول شرا بگلا کتا، واجہ ری پسند بوتگا۔ واجہ گلاب پلے کشگا تو منا جستے کو، مرچی منا مکس کے جستا ہے۔ سمجھتے نا؟ منا مکسکانی تو جستا ہے کہ مکس کے کشگا چون ہے؟ تو منی عزیزاں، تو اندازہ بجاں، یعنی کہ چچو دلے توکا گڑا حضرت ابن عمر ہمیں غم استت، چچو غم، چچو سالا بعد کوفی ری وڑ گوشگا ہے۔ سجیں کوفیاں لکھے خط، گونیانی گونی چہ خطا پرا، پرزونہ پرزونہ کدیں خطا، نو ایشان چارے اگر ما حسین مجنا، ای خط درو وانگ بباں، ای خط درو برواں یزیدی کرا، دگرانی کرا، مئے و ستیاناس بیت۔ نو لہذا وتارا چیر دیگ واسطہ بجاں، وتارا بچارنے واسطہ بجاں۔ نو ایشاں حضرت حسین حالانکہ گوشت کہ منا بلے، من یزیدی نیمگا، گوشی نا، منا بلے، من دگہ سرا دیاری ہما گو جہاد، گوشی نا، منا شرے بلے، من پدا مدینہ، گوشی نا۔ ہر وڑا نا، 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 بس ترا جنم من۔ چیا؟ چارتی میں راز پاش باں۔ یہ سجیں خط واجہ گون انت۔ تو منی عزیزان گرامی، ہمیشانی جنداں کتا وتارا نو جنگایاں۔ من تو حیران مبن کہ اشانا محبتی۔ سوال پیداک نبی۔ ای انچو چہ نمازا دینا چیزا دوراں گپ نبی۔ من تو حیران مباں۔ بس ہمیں ماہ کہ کے بلشانی محبت شروع ہوئی۔ زی یک بلائیں ذاکری گپا من گوش دارگا ہوں۔ گوشی یک محرم چی بغیر تا 8 ربیع الاول تک ما سور بھی نہ کنا۔ ما وتی لوگیانی کرا سور کتگیں بھی نہ رواں۔ چہ ما غمے توکایا۔ من شرا جواب دا، من گو 8 ربیع الاول کہ اللہ رسول مرض الوفات شروع بو، نو تئی سور بھی چالو، تئی جنے کرے روگ بھی چالو، نو تئی سجی پابندی ختم۔ بلی واجہ چار روچا چی بعد، پنچ روچا چی بعد وفات بیتا، ترا پروا نی، لیکن حضرت حسین واسطہ تو محرم صفر دو ماہ پورے اور سیمی ماہ تک وتارا، یعنی کہ وتارا دارے، وتارا کنٹرول کنے، یعنی نبی محبت ترا نیست، نبی محبت ترا بوتے گڑ تو اے ربیع الاول بھی ماں کو تک گو۔ نبی محبت نیست۔ یاد بداری گپا۔ ہر وقت تو بچار کدی بھی نبی تعریف تو شن زبان نوش کنے۔ زیادہ گوشن پیغمبر فرمائے۔ لیکن علی باری کہ مارا حضرت علی دوست ہے، مارا گو حضرت علی یک بچ بھی نفرت بوت نہ کنت۔ لیکن کدی حضرت علی گوشتا کہ منی ہما وڑ تعریف بکنے کہ بری گوشی کہ ماہ مالک ہیں، بری گوشی روچ مالک ہیں، بری گوشی روزی مالک ہیں، دنیا کنٹرول کنوکیں، یہ وڑ کے تر گوشتا یہ گپ؟ للہ ما فی السماوات و ما فی الارض، زمین آسمان درو اللہ ہے۔ لیکن چی بس اشان دپا چی درکے، بس درکے۔ تو بہرحال حضرت ابو ہریرہ فرمائنیت، یک روچ حسن حسین دوئیں گونڈو اتن، بند مڑتن۔ تو حضرت اللہ رسول فرمائے، حسن بجا، شاباش، شاباش۔ تو فاطمہ گو، ابا تو حسن آرا شاباش دیگا ہے، حسین آرا، چمشی تو نزانے، حسین آرا جبریل گوشگا ہے، شابا حسین، شابا حسین۔ من و جبریل مقابلہ کریں، ما حسنی بنا و جبریل حسینی بنا۔ ای پیم یعنی۔ گونڈو تا مڑتا اشارہ چیرا کارا۔ سمجھتے نا؟ تو گوشگے مقصد ایشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آرا انتہائی دوست بوتگن، انتہائی۔ سمجھتے نا؟ انتہائی پسند۔ تو حضرت عبداللہ بن بریدہ فرمائنی کہ حضرت، مطلب ایشیں کہ وتی پتا چی روایت کا، بریدہ چی فرمائنیت، نبی کریم صلی اللہ علیہ وسلم جمعہ روچا منبر سر وازات، یخطبنا اذ جاء الحسن، حسن حسین دوئی مسجد پترتنت۔ دو کہ پترتنت، قمیصان علیہما قمیصان احمران یمشیان و یاسران، سہریں گدش گورایت، پیدا کتا، اڑے تو کپتت۔ جلدی جلدی پیدا کتا، وتی پیرکارا دیستش، جلدی جلدی کہ ما دے دے یہ کام منبرا کپتن دوئی۔ اڑے تو کپتن۔ تو گونڈو اتاں۔ تو فرمانی، فنزل رسول اللہ صلی اللہ علیہ وسلم من المنبر، اللہ رسول منبرا چہ ایرت۔ فحملهما ووضعهما، بڈے کتاں، گلائش کتاں۔ واجہ جندا پدا فرمائنتی، صدق اللہ، اللہ راست گوشت، انما اموالکم و اولادکم فتنہ، کہ مال و اولاد دوئیں آزمائشاں۔ شما اندازہ بجنے، ما وتی واز یلہ دات۔ فنظرت الی هذین الصبیین، من کہ دوئیں گونڈوان دی، یمشیان و یاسران، کہ تچگا پیداکا کپگایاں، تو منا صبر نبو، فلم اصبر حتی قطعت حدیثی، من وتی واز بند کو۔ ورفعتهما، من دوئینانا چست کو۔ اندازہ بجنے چچو محبت، سمجھتے نا، چچو محبت۔ حضرت انس بن مالک فرمائنی، سئل رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن اہل بیتک، اہل بیتک احب الیک، واجہ ترا وتی اہل بیت کا زیادہ کے دوست ہیں؟ قال الحسن والحسین، من حسن حسین سک دوست ہیں۔ وکانوا یقول لفاطمہ ادعی لی ابنی، فاطمہ، فاطمہ جلدی منی چکا منی کرا راہ دے۔ وقتی اللہ رسول صلی اللہ علیہ وسلم فاطمہ ایشان سر رستہ تیار، جلدی تیار اش کہ منی کرا راہ دے۔ وقتی بی فاطمہ راہ داتگا، فیشمہما ویضمہما الیہ، واجہ ایشان چکتا، ایشان بوسہ داتا، واجہ فرمائتا، ای منی دوئیں منی خوشبو، ای دوئیں منی گلاب، ای منی گلاب پھلاں، ای منی خوشبواں۔ تو اندازہ بجاں، ای حسین آرا دیمے جمعہ اشرم بیان کی، ای وڑ بے دردی گوما، ای ظالماں مطلب اشی کہ عبیداللہ بن زیاد بگر و بدار چیشاں درو بس وتی ہما الو سیدھا کنگے واسطہ۔ دنیا آرا ایشاں پیغام دا کہ الو سیدھا کنگے واسطہ ما مطلب اشی ہر حد پار کنا۔ ہر جاگہ چاہے بہ بی، انو تو ملک پاکستان بچار، آیا ای پاکستانی نزانا، ای حکمرانی وزیر، ای مطلب اشی کہ ای جو بلائیں بلائیں وزیر ای نزانا کہ مولوی فضل الرحمان حقدار ہیں کہ وزیر اعلیٰ بہ بنی، وزیر اعظم بہ بنی، نزانا، قسم زانا۔ ایشاں سیاسی مسئلہ کہ گوشی بھائی بادشاہ سیاست تے۔ ہر کسار مسئلے کہ مولوی فضل الرحمانی دروازگا ٹکیت۔ سمجھتے؟ درو زانا، بلے پرچہ وزیر اعظم نہ بی اور بوت بھی نہ کنت۔ جب تک یعنی کہ ڈنی طاقتانی زور بوت بھی نہ کنت۔ ہاں، اگر اللہ کن فیکونی، سمجھتے نا؟ لیکن عام مردم، عمران خانی وڑی مردم کہ ما شما آئی سابقہ زندگی زانا، منا کسی دا چگلی ضرورت نہیں۔ لیکن آئی سابقہ زندگی کوٹانی توکا محفوظ ہے کہ چی آئی زندگی ہے۔ آ وزیر اعظم بنت کا، دگہ گندتریں بنتگن، مولوی فضل الرحمن بنت نہ کن۔ آئی پشتا یک کیس ثابت نہیں۔ پرچا؟ مولوی فضل الرحمن ہر شہر اٹتا جلسہ بکن، ہزاروں مردم کائن۔ پاور شو وتی پیش بکن، ملین مردم کائن۔ 10 10 ملین، 10 ملین مردم جمع کتگا، کتگی بھی۔ وزیر اعظم بنت نہ کن، عجیبیں گپے۔ چیا؟ آ کہ نہ لوٹ انت، طاقت نہ لوٹ انت۔ اگر مرچی منی تئی دورا فضل الرحمن نہ لوٹ انت، گڑا تو چیش آ دورا حسین چون لوٹ انت؟ حسینی لوٹگ ءِ واسطہ پدا ہما وڑا روگ لوٹی، زندگی پدا ہما پیما، یعنی سنت مطابق کنگ لوٹی۔ نو مقصد شی یزید گاٹی نو بگر بدار کہ نو عیاشی زندگی توکا آ چون لوٹا کہ پدا حسینی زندگی بیت، حسینی حکومتی بیت۔ ظاہر ہے کہ انو عام مردمان تو برو انٹرویو بگر تو وشے مولوی فضل الرحمن وزیر اعظم بی، گوشی نا۔ چیا؟ گوشی یار ملا سختی کنا، ملا مارا ای نیلا، آ نیلا۔ چیا؟ تی قیامت تے واسطہ ترا نیلا۔ ترارا لوٹاں دنیا توکا تو مصیبت ما پسے، لیکن من تو راضی نہ باں۔ سمجھتے نا؟ آ کہ راضی آں، آنی گپ نہ چلی۔ آ کہ راضی آں، آنا کس بے نہ کن۔ چاہے تئی تعداد دریا گجانی قدا بی بی، درچکانی تاکانی قدا بی بی، ہما قوت تک ترا نیلی تو بنت نہ کرے، سوال پیدا نہ بی۔ ہاں، ڈیل کنے دے گپ بی۔ تو ہر کا ڈیل بھی نہ کن۔ تو گوشے مقصد اشیں عزیزاں، ہما چیز ہر دور آئیں۔ بلے فرق اشی کہ ما ہما یزید ملامت کنا، اے دوران یزید ما گوشت نہ کنا۔ اگر ما بگوشاں مصیبت سرا کیت، اگر یکی گپ جا عمر قید کیت، سمجھتے نا؟ آئی سرا مشکلات کیت، آئی سرا پریشانی کیت، تو ہمیں گپ۔ تو عزیزان گرامی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم را انتہائی وتی حسین دوست بوتا، حسن دوست بوتا۔ وقت اجازت خیر نہ دیگا انت، لیکن ای چیزا یاد بدارت کہ حضرت عباس لوگی ام فضل فرمائنی، ما حرابی وابی، من گھبرائیں، من شتوں اللہ رسول گورا، واجہ ما بتکیں حرابیں وابی دیستا۔ چی تو دیستا؟ واجہ تی جسما چی گوشتی جدا بو، ترا چی منی کنٹا تو کپت۔ واجہ فرمائے وشیں وابی، یہ وشیں وابی، فاطمہ چکی کاری توی رودینے۔ چی من گل بوت، چونی وابی، چونی تعبیر۔ واقعی پدا فاطمہ چک گوما لچت گو، ما آرا مطلب شیں کہ ہر وقتا کٹا کت، ہما میچی نگا داتا ماتا را، باقی منا گون بوتا، ای مات من بوتا۔ یک روچی من شتوں اللہ رسول آرا چکے دیگا ننکے، واجہ سک پریشان ات۔ واجہ تو مرچی سک پریشان ہے۔ منا جبریل حال داتا کہ تئی چکارا بے دردی گو شہید کنگ۔ انتہائی بے دردی گو۔ اور منارا منظر پیش کنگ۔ تو اللہ رسول آرا اللہ نیمگا چی ساری حال ملتا کہ کربلا ہو بی۔ لیکن اللہ رسول پدا یک روچی ماتم نہ کت، یک روچی پدا نہ نشتو، مطلب اشی کہ مردمان جمع نہ کت۔ ای اسلامی چیز نہیں ہے۔ ای ما شما پہ زور اسلام پیچی تو ما کتگا۔ خدائے قسم ہے، اسلام ہما اسلام ہے کہ پورا مکمل بوت منا تر رسے۔ اسلام ہما اسلام ہے۔ نو من تو اگر آئی تو کا زیادہ ہی کنا، گڑا تو دگہ بل شیعانی مستر باقر مجلسی کتاب، سمجھتے نا، جلال العیون، فارسی کتابی۔ ایشی وتی کتاب تو لکھتا کہ امیر معاویہ وت وتی چک یزید آرا گوشت، حق حرمت اورا بشناس و منزلت و قرابت اورا با پیغمبر بیاد آور، با کردہای او مؤاخذہ مکن و روابطی کہ من با او در این مدت محکم کردام قطع مکن۔ ای شچ مستر چی لوٹے؟ امیر معاویہ چکار گوشیں، حسنی گو شر سلوک بکن، آئی معاملات گوارا گرفت مکن۔ ہما وقت منا دیستا من گو حسن، گو حسین چون انچو ببو۔ سمجھتے نا؟ تو ای پہ مدی چکار نصیحت کا۔ امیر معاویہ اگر یکی غلط گوشے، سکے بلے احمق کی۔ حضرت امیر معاویہ صحابی، کاتب وحی انت۔ وتی زبان صحابہ خلاف اگر تو کنے گڑ پر تو چی بچتا؟ لہذا نو، یعنی کہ ہمیں چیزیں توکا شیعہ نہ نہ مطلب اشی کہ معاویہ کلاں، نہ سفیان کلاں، نہ شی مات ہندا کلاں، پوری بنو امیہ سر لعنت دیاں۔ اے عجیب یعنی بنو امیہ توکا حضرت عثمان بھی مان انت۔ گڑا تو چی کس نیلے؟ یکے حراب کو سجا حراب، یکے کہ خراب بو درست کرا یکے سب، اے چونی گپی؟ تو منی عزیزاں، بایدیں کہ ما شما اے چیزانی توکا باز سمجھیدہ بباں۔ حضرت ابوبکر ہر وقت گوشتا، ہر وقت حضرت ابوبکر رضی اللہ تعالی عنہ گپ ہم بوتا، ارقبوا محمد صلی اللہ علیہ وسلم فی اہل بیت، اہل بیت کو محبت بکنے۔ وتی واسطہ اہل بیت محبت توکا نبی مطلب شی محبت بپٹے، نبی شفاعت، نبی دوستی۔ ابوبکر را کدی دوست نہ بوتگا، لیکن الزام ابوبکر سرا اچھی اچھی جتا تو حیران پہ۔ سمجھتے نا؟ انو یک روچی گپا پدا ختم کی، شیعہ یہ گھڑی فوٹو داتا، گوشی گھڑیا بچارے شمارا وت سمجھا کیت اہل بیت۔ ای 12 لکھتا ہوتا، 12، یک، دو، ای 12 مطلب شی کہ جو گھنٹہ ادا لکھتگا، ای 12 میں امام آ۔ 12 امام آ توکا ای جو سے آ، یعنی گھنٹہ و ہما منٹ و ہما جو سیکنڈ سوچنے، ای ابوبکر، عمر، عثمان ادا اوشتاری تکتی، ایشانی مطلب شی کٹہری توکا اوشتاری تکتی، کٹہرے توکا۔ خدا قسم، من جواب دا، ای 12 گھڑی توکا ہمیں سے مبے، گھڑی کس کا کلدار یا نہ دوری۔ ای گھڑی عزت ہمیں سے نہ توکا کہ حرکت ہمیشہ چی ٹیم بچاری۔ دور سنگو ماشاءاللہ، ماشاءاللہ تو وشی جواب داتا۔ یعنی وتی گپا وت گرگ بوگا۔ نو ای نو مثال کہ ابوبکر، عمر، عثمان ار تو ای مثال او دلا گلیں کہ بزن من شر مثالی۔ و شیعہ گلاگا تا رندا من چاری ای کمنٹ اچ بند یکی بھی شن نہ گلاگا۔ چہ گپے جواب رسی۔ تو منی عزیزان گرامی، برحال وقت اجازت نہ دیگا ہے۔ موتی بیان ابھی انشاءاللہ اختتام کہیں اور دعا بکنت کہ بحرین ءَ منی یک دوستی، خیر میں حاجی صاحب ہیں، آگ جمعہ 9 بجہ وفات تا، بلے میں بحرینی بازی نہیں، میں مدرسہ گونے کس نام نگی، رندا منا معلوم بوت، بیانا چی بعد رندا معلوم بوت، من خیر انا للہ و دعائے مغفرت کت۔ تو مشہور حاجی سعدی بحرینی، سعید محمد علی سعدی وفات تا، من کہ بحرین شتوں، یقین کن، ایشان منی گوما انچیں ساری چی محبت واز بیان اش کتگاں، دینداری مردم وت ہما لوگات۔ منا دعوتی دات، بیا منی لوگا بیان کن، پوری بحرین بلوچانا دعوت دیگ۔ چچو چی لوگا جاگہ نہ بوتا، ای روچا منی بیان بوت۔ سجی مردمانا دعوتی داتگ ات۔ سکیں مطلب نیکی مردم دا چیز اندازہ بجا۔ بس منی آئی ملاقات ہمیں دوئی نا۔ یا کیا دعوت دیگا دوئی لوگا کے شتا۔ پدا خیر بحرین میں سفر، منی خیال ہفتگے سفر، جلدی پدا منی واپس ہی۔ تو بہرحال دعا بکنے، اللہ ای مغفرت بکن، اللہ آئی گناہ معاف بکن، اللہ را جنت الفردوس اعلی مقام نصیب بکن۔ اور پسماندگانی واسطہ دعا کن، اللہ درسانا صبر نصیب بکن۔ بہرحال ہما 4 محرم عصرا چی بعد یعنی کہ دفن کنگ بوتا۔ بہرحال دلا چی منی دعائیں کہ اللہ پاک ای دینی کاوشاں، دینی محنتاں، باز ادا باز ملکانی توکا مطلب مند وغیرہ چچو مدرسہ، چچو دینی کار، چچو غریبانی مدد کشن سک باز شری کار کتا۔ تو بہرحال دعا بکنت اور خصوصاً ادم صاحب چی من تعزیت کیں اور من وائس بھی کت۔ تو بہرحال کہ اللہ پاک پسماندگان صبر جمیل بنا، منی دعا انت۔ دعا بکنت کہ اللہ پاک ہر کس کہ وفات تانی قبر پر نور بکن۔ اللہ پاک درسانا دن دگنی رات چونی ترقی نصیب بکن۔ اور دعا کرنے میں مدارس اللہ پاک آباد کام فرمائنا، عبداللطیف جان عبداللہ اللہ کام فرمائنا، جان زیب پنجگوری، او محمد زری صدیق خارانی اللہ درس آباد کام فرمائنا، احمد ابو اسامہ، آصف، فتح شاد، شاکر جلالی، محمد سرور، اللہ درس آباد کام فرمائنا۔ میں مخیر حضرات معاونین اللہ آباد کام فرمائنا۔ دعا بکنت کہ بھائی عبدالرحمن اللہ پاک جنت فردوس نصیب فرمائنا، اہل خان اللہ پاک آباد کام فرمائنا۔ میں ذگری برادری واسطہ دعا کریں، اللہ درسانا ہدایت نصیب فرمائنا۔ دعا کریں فلسطین واسطہ، حماس مجاہدین واسطہ اللہ شاہ آباد کام فرمائنا۔ اور خصوصی دعا کریں کہ شاہ جی صبغت اللہ و مہرنگ واسطہ عمر قید سزا بوتا، اللہ پاک آسانی معاملہ فرمائنا۔ اللہ پاک شانی قیدا جلد از جلد اللہ خلاص بفرمائنات، اللہ پاک شان توکا رحم پیدا بفرمائنات، اللہ پاک شانا عمر قید سزا چی نجات نصیب فرمائنات۔ بہرحال دلا چی میں دعائیں، منبر رسول سرے دعائیں کہ اللہ پاک شانی عمر قیدا ختم فرمائنات۔ اور موتی بیان چمدہ چی اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔